اسان حرام ٿا ڪيون باقي توهان حڪومت کان 2000 رپيا تاريخ ٿا وٺو، توهان حلال ٿا ڪيو جنهن ۾ توهان ڊيوٽي به نٿا ڪيو. يار اڳئين همراهه به ڪڍي ڇڏيو، وڏير اڳئين به ڪڍي ڇڏيو، هاڻي ڇا ڪيان؟ روزگار بيٺو آهيان، سڄو ڏينهن هتي ويهي ويهي هليو ٿو وڃان، ڇا ڪيان؟ ٻئي پاسي ئي ڪا روزي ڳوليان، ڪنهن ٻئي وڏيري کي ئي ڳوليان، ٻيو ڇا ڪيان؟ روزي به کپي نه. هڪ ته مهانگائي به زور لڳي پئي آ، گيهه 550 رپيا ڪلو ٿي ويو آ. هاڻي جي 500 ڏهاڙي ۾ ڪمايان ٿو ته خالي گيهه ئي ٿو اچي، ٻيو ته ڪجهه ڪونه ٿو اچي. پر پوء به واندي ويهڻ کان ته سٺو آهي ته ڪجهه نه ڪجهه ڪرڻو ئي پوندو، ڪجهه نه ڪجهه روزي سان لڳا. ڪڪر جي ضرورت لڳي پئي آ، باغ صفائي ڪرڻ وارو به ڪير ناهي، باغ کي پاڻي ڏيڻ وارو به ڪير ناهي، اڳئين چڪر به ائين ئي نوڪر ڀڄي ويو يار، هينئر معنيٰ. وڃان ٿو ڪنهن جي منٿ بنت ڪيان، پوء وري ڏسون ٿا الله مالڪ اڄ سڄو ڏينهن ڊيوٽي ڳولڻ لاء وڃڻو آ، وڃان ٿو. ڏاڍي ضرورت لڳي پئي آ مونکي نوڪر جي، هاڻي الله ڪري ڪو اچي وڃي، ڪو به اچي وڃي نه مان ان کي نوڪري تي رکي ڇڏيان، اڳيون به ائين ئي ڀڄي ويو، الله ڪري ڪو ڏياري ڪو نوڪر مولا، ڪو موڪل ڪو غريب. يار هي ڪيڏو ڪچرو ٿي ويو آهي، بڻن جي هيٺان به ڪچرو ٿي ويو آهي يار، ڪو اچي نوڪر ٻوڪر رکان يار. يار اچي ڪير. يار هن بنگلي ۾ ڏسان هن بنگلي ۾ ڊيوٽي ملي وڃي ته ڀلو آ، باغ باغ به اٿس، ضرور ضرورت هوندس، جي انهي ۾ ڪم نه ٿيو ته پوء وري ٻئي پاسي ويندس. يار اڄ ڪو اچي وڃي نه ائين ڪم نه هلندو صفا هي سڄو سسٽم بيڪار لڳو پيو آهي نه باغ جي ٿي ٿئي نه صفائي ٿي ٿئي نه ڪا شيء ڪو اچي وڃي ته بس ان کي نوڪر تي رکان سستو هجي. السلام عليڪم. وعليڪم السلام. سائين اسان کي ڊيوٽي جي ضرورت آ. سائين. ڊيوٽي ٿوري ملي وڃي ته اسان رو بچڻ جي روزي ڪنداسين. ملي ويندي توهان ڪم ڪهڙو ڪندؤ معنيٰ ڪو سسٽم. جيڪو ڪم چوندو اسان سڀ ڪم ڪري وينداسين. سڀ ڪم ڪري ويندو. ها سڀ ڪم جيڪو به توهان جي باغ باغ جو هوندو، مال جو هوندو، ڇا جو به هوندو، گهر جو هوندو، ٻاهر جو هوندو، جيڪو به ٻاهر ڪم جو هوندو سڀ اسان ڪنداسين. ٺيڪ آ پوء مان توهان پاڻ وٽ ئي توهان کي رکي ٿو ڇڏيان پر توهان کي ڪهڙو ڪهڙو ڪم اچي ٿو؟ مون کي سڀ ڪم اچن ٿا جيڪو توهان چوندو اسان مزور ماڻهو سڀ ڪم ڪري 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 آيا آهيون جيڪو ڪم هوندو اسان سڀ ڪنداسين. ٺيڪ آ ڌيان رکڻو آ. ها سڀ ڪم ڪندس سڀ ڪم. ٺيڪ آ. ڪڏهن کان ڊيوٽي تي هينئر کان شروع ٿي وڃان يا سڀاڻي کان اچان؟ هينئر کان شروع ٿي وڃو بس سڀاڻي کان ڇا جو موڪ. هل ٺيڪ آ پوء هل توکي ڪم ڏسيان پوء ٽيسٽ ۾ پاس ٿئين ته پوء ڪم تي هينئر ئي لڳين. هل صحيح هلو. هي جهاڙو کڻ هلي چو. هاڻي بس سڄي صفائي ڪرڻي آ توهان کي؟ جي سائين. هي سڄي مان پوء. توهان ڪم ڪيو مان گهران ٿي اڌ ڪلاڪ کن ۾ اچان ٿو پوء ڏسان ٿو ڇا ٿو. صحيح آ صحيح آ سڀ ڪم ٿيل هوندو حاضر. ٺيڪ آ. هاڻي ڊيوٽي ملي وئي هاڻي وري ڪم وري ڇا جو وڃي وڻ جي هيٺان ويهي ٿو رهان وري وڏيرو جنهن مهل ايندو ٿورو 5 منٽ اڳ ۾ شروع ٿي ويندس ڪم تي ڇڏي دور وڃي پائي. اڳي ئي ٿڪيل آهيان يار. پنڌ ڪري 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 ڊوڊي لا هاڻي ته ڊوڊي ملي وئي نه. هاڻي ڇا آهي هاڻي پرواهه ئي نه آهي. هاڻي جي مان هينئر ئي سڄو ڪم ڪري ڇڏيندس ته وري سڀاڻي ٻيو ڏس ٿيندو. مان مهينو ته سڄو هن ڪچري ۾ لڳائيندس. هي ٿورو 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 ڪندس. هي تو ڪم نه ڪيو هي يار تون يڪو ويٺو آهين هتي ڇا مسئلو آهي. حاضر حاضر سائين ڪم هينئر ئي ڪيان ٿو بس هينئر بس ڪيان ٿو ڪم. ٽوٽري آن. بس يار ٿورو ٿڪ سائين وڏيرا بس بس ڪم ٿي ويو بس ڪم جو ٽينشن نه وٺو ڪم ٿي ويو بس. يار تون ٽوٽري ماڻهو آهين هل انهي ڪم کي دفع ڪر تون هيئن ڪر اتي پوڊر پئي ٿي اوطاق ۾ ۽ هي سڄي گڏ ڪر ٺيڪ آهي نه. ها بس ڪم ڪيان ٿو حاضر. هيئن نه مان موٽي اچان ته وري گڏ به نه ٿيل هجي ته وري صحيح نه آهي پوء مان نوڪري تان ڪڍي ڇڏندومانء. نه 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 مونکي نوڪري تان نه ڪڍجو مونکي ڪم ڪرڻو آهي مان ڪم نه نه ڪم ڪرڻو آهي بس اهو منٽ ٿورو ٿڪي پيو تڏهن 2 منٽ ويهي رهيس بس بس مان ڪم ڪيان ٿو. ميٽنگ تي وڃان ٿو ميٽنگ تان جيئن موٽان ٿي سڄو ڪم ٿيل هجي جي ڪم نه ٿيل هوندو ته تون هتي نه هوندين ڇو اڳ ئي به پهريان به نه ڪيو اٿئي. حاضر حاضر سڄو ڪم ٿيل هوندو ٺيڪ آهي نه. سڄو ڪم ٿيل هوندو سائين سڄو ڪم حاضر حاضر. يار مون کي نوڪ ڪري ڇڏيائين يار پٽي به يار. ها هيڏانهن هيڏانهن سيڙهين سان ڏي سيڙهين سان. ڪل ڪر ڪل ڪنفرم ڪر ڪل ڪنفرم ڪر. گلوال هڻ گلوال گلوال. هيڏانهن کان هيڏانهن کان هيڏانهن کان وٺ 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 واه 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 جو واه جو. ها ٻيو ڏي ٻيو ڏي ٻيو ڏي هيڏانهن کان ڏي. سيڙهين لاء. اڙي تون اڃا گيم پيو کيڏين؟ نه نه صاحب بس ڪم ڪيان ٿو ڪم ڪيان ٿو سائين ڪم ڪيان ٿو. هي سڄو ڪم يار اڳ پهريان توکي ويهي رهيو يار ائين ٿوري ٿيندو آهي ڪم. نه نه ڪم ڪيان ٿو جيڪو به تان ڏسيو تان جيڪو ڏسيندو. يار اڳ تان کي ڪم ڏسيو آهي تان هي يار ڪيئن ٿو ڪم ڪرين. سائين ڪم ڪيان ٿو نه ڪم ڪيان ٿو. هي آخري وارننگ اٿئي انهي کان پوء جيڪو آهي نه ڪو به آسرو نه ڪجان ٺيڪ آهي. نه نه ڪم ڪيان. يار تون موٽر هلائي تون ان سڄي گلن کي ڇنڊڪار ڪر ٺيڪ آ نه پوء ڏسون ٿا اڳتي ان ڳالهه کي ته پوء وري ٻيو ڪو ڪم هوندو ته ٻڌائي ڇڏجو. حاضر حاضر سڀ ڪم ڪيان ٿو حاضر. ٺيڪ آ پر نه ٽهڻو نه اٿئي. نه نه بلڪل نه هاڻ بس جيڪي غلطي ٿي وئي سا معاف ڪجو بس غلطي اڳتي نه ٿيندي. ٺيڪ آ ٺيڪ آ. اڄ ته بوئيا ئي نٿا ٿين اڄ ڇڏي ٿو ڀلا ٿورو سمهان گرمي به ٿي وئي آ. ٿورو ٻه منٽ سمهي وري پوء ڪم تي شروع ٿي ٿو وڃان. ٿي. ها سائين. هي جيڪو مان توکي ڪم چئي ويس هي ڪا شيء به ڪونه ڪئي رڳو ٽوٽري ماڻهو سمهي رهين يار رڳو خدا جو حرام ٿا کايو توهان باقي. اسان حرام ئي اسان ٿا کائون توهان جيڪي ٻه ٻه مهينا موڪلون ڪري اسان کي توهان 200 رپيا تاريخ ٿا ڏيو ته اسان حرام ٿا کائون باقي توهان حڪومت کان 2000 رپيا تاريخ ٿا وٺو توهان حلال ٿا ڪيو جنهن ۾ توهان ڊيوٽي به نٿا ڪيو. ۾ ٻه مهينا گرمين ۾ هفتي جون موڪلون الڳ. چپ چپ. ڇو چپ ڪيون اڄ چپ ناهي ڪرڻي اڄ توهان کي ٻڌائڻو آهي. ٻه ٻه مهينا جيڪو آهي موڪلون ڪري هفتي جون موڪلون الڳ کائي وڃو وري توهان ڊيوٽي تي ڪونه وڃو سرڪار ٿي پگهار ڏي سرڪار توهان کي پنهنجي ڪم جي ٿي پگهار ڏي ان پگهار توهان کي نٿي ڏي ته توهان جيڪو آهي رڳو موڪلون ڪيون اسان رڳو ٻه ڪلاڪ سمهي رهياسين ته اسان حرام ٿا کائون توهان وري حلال ٿا کائو. توهان ڪير ٿيندؤ اسان کي چوڻ وارا. اسان عوام ئي توهان کي چوندي توهان کي ٻيو ڪير به نٿو چئي اسان چونداسين هاڻي هاڻي مزور ئي توهان کي چوندو توهان ڪم نٿا ڪيو اسان کي 200 رپيا ڏهاڙي ڏئي ۽ اتي ساڳو ڪم پنهنجو ڪرائي ٿا ڇڏيو. هل ٻه ڏينهن جيڪو آهي سو اسان نه ڪمايو ته اسان حرام ٿا کائون. ڀئي تان حلال ٿا ڪيو. ٻه 2000 رپيا ڏهاڙي ٿا کڻو تاريخ. وڃو ڊوٽي تي اڌ ٽيم وري اڌ ٽيم ۾ موٽي ٿا اچو اسان کي فلاڻو گهر جو ڪم ٿي ويو آهي. ٻه مهينا گرمي جي موڪل. تان حلال ٿا ڪيو ڀئي اسان ٻه ٻه ڪلاڪ سمهي رهياسين ته اسان حرام کاڌو. پپا نه ڪر نه ڪر.